اڄ عبادت دی رات آ۔ امیر کائنات علي ابن ابي طالب عليه الصلوٰة والسلام سرڪار جي آمد جي اڄ رات آ۔ بسم الله، مولود ڪعبه جي رات آ۔ جيڪو نعرو نه لڳائيندو، پنهنجو پاڻ ڄاڻي. ڪيو سائين لال قلندر، نعره حيدري. توں رب رب کردا ایں، توں رب رب کردا ایں، کے کر کے لوڑھی ودیں۔ توں رب رب کردا ایں، تے کر کے لوڑھی ودیں۔ توں رب رب کردا ایں۔ توں رب رب۔ توں رب رب کردا ایں، تے کر کے لوڑھی ودیں۔ او رب تاں علی دا ہے، علی کوں چھوڑی ودیں۔ توں رب رب کردا ایں۔ مہربانی۔ سائیں شمشاد سائیں جی مہربانی۔ سائیں ریاض سائیں جی مہربانی۔ سائیں سہیل سائیں مہربانی۔ سائیں شکیل احمد لاڑک۔ محترم سائیں ریاض حسین لاڑک۔ نبی نبیاں دا بادشاہ اے، علی ولیاں دا بادشاہ اے۔ نبی نبیاں دا بادشاہ اے۔ علی ولیاں دا بادشاہ اے۔ نبی نبیاں دا بادشاہ اے۔ علی ولیاں دا بادشاہ اے۔ علی ولیاں دا بادشاہ اے۔ علی نوں کڈھ کر کے، علی نوں کڈھ کر کے، علی نوں کڈھ کر کے، توں ٻیڑیاں ٻوڑی ودیں۔ علی نوں کڈھ کر کے، توں ٻیڑیاں ٻوڑی ودیں۔ او رب تاں علی دا ہے، علی کوں چھوڑی ودیں۔ توں رب رب کردا ایں۔ جیو۔ نبی نبیاں دا بادشاہ اے، علی ولیاں دا بادشاہ اے۔ نبی نبیاں دا بادشاہ اے، علی ولیاں دا بادشاہ اے۔ نبی نبیاں دا بادشاہ اے، علی ولیاں دا بادشاہ اے، علی ولیاں دا بادشاہ اے۔ علی نوں کڈھ کر کے، توں علی نوں کڈھ کر کے، علی نوں کڈھ کر کے، توں ٻیڑیاں ٻوڑی ودیں۔ علی نوں کڈھ کر کے، توں ٻیڑیاں ٻوڑی ودیں۔ او رب تاں علی دا ہے، علی کوں چھوڑی ودیں۔ توں رب رب کردا ایں۔ سہیل لاڑک، سائیں ریاض حسین لاڑک، خاص مہربانی۔ خاص مہربانیوں محترم سائیں رسول بخش لاڑک سائیں جی، وڏي مهرباني. حق موجود۔ نعرہ حیدری۔ او رب تاں حسین نال ملدے، نبی دے چین نال ملدے۔ او رب تاں حسین نال ملدے، نبی دے چین نال ملدے۔ رب تاں حسین نال ملدے، نبی دے چین نال ملدے۔ او رب تاں حسین، رب تاں حسین نال ملدے، نبی دے چین نال ملدے۔ رب تاں حسین نال ملدے، نبی دے چین نال ملدے، نبی دے چین نال ملدے۔ جتھوں رب ملݨا ہے، جتھوں رب ملݨا ہے، علی، جتھوں رب ملݨا، ملݨا، جتھوں رب ملݨا ہے، اتھوں منہ موڑی ودیں۔ جتھوں رب ملݨا ہے، اتھوں منہ زہرا ناراض ہوسی۔ علی دے دشمن نال، علی دے دشمن نال، علی دے دشمن نال توں رشتہ جوڑی ودیں۔ علی دے دشمن نال توں رشتے جوڑی ودیں۔ ہو رب تاں علی دا ہے، علی کوں چھوڑی ودیں۔ توں رب رب کردا اے، توں رب رب کردا اے، تے کر کے لوڑھی ودیں۔ توں رب رب کردا اے، تے کر کے لوڑھی ودیں۔ او رب تاں علی